امی سوژه پیدا کدو در یوتیوب واقعا خیلی سخته که هر روز تو یک دانه برنامه فکر کو، تو چیز خیلی جور مونی، چیز خیلی باید مثلا هر روز یک ویدیو کوشش کنی، یک ویدیو خوب جور کنی، ولی خیلی واقعا پیدا کدون سوژه خیلی سخته. و همین روز ما فکر کردیم چه کار کنم. ما کجا آشپزی ده کجا، ما بخاطر ویدیو می‌گیرم. گفته آبم کسا کاری خوب است، می ویدیو هست، اگه چیز پختنی. و ای نگفتن نم نه، ای اول بار ما چکی پخته کردم، ولی خیلی خوشحالم که خیلی خوب شمده و روزین بویش هم خانه چنگ زده گرفته، خیلی هم خوب شه. که جاش خالی قنقه سبد چکی خیلی نده بیش میمادم می‌دیدیم. و همین که مگه ناده تکی کرد، دیگه تکی بازی کرد، دیگه ما تقریبا هموت شده بودیم دیگه. این خمی دیگه شما نظر بدین چه رقمه. دیگه نقشه هم کسته اینطوریه، بچه معلوم موشه یا نموشه. و حالی فعلا کسته ما چی مفهم، کلیشی چادرشیه و این هم کلیش، هنوز کلیش بافته نشده، کلیش رفته ما بفهم. و دوستا، امروز چکی پخته کردم، مگه شعر یادم ده، مگه الا دختر که بابایت فقیره، به زیر چادرت نانی پتیره، به دیگا می‌رسی میدی نیمی پتیر، به ما که می‌رسی مگی خمیره. سلام سلام دوستای عزیز، امیدوارم جور صحتمند باشین هر گوشه کنار از دنیا که هستین. مهبه مهربان هستم، از کشور استرالیا برای شما ویدیو تهیه کنم در چینل یوتیوب زندگی در مهاجرت یا Migration Life. و درخواستی به امی درخواست خود دوستا گفته که خود خو معرفی کو. بعضی دوستا که هسته دفعه اول چینل از مرا سل منه و نمی‌شناسه از کجا ویدیو می‌گیرم و نامم چیه. بالده از ما خود خو معرفی کردم امروز و امیدواریم که دوستای عزیز ما چینل از ما را لایک، سابسکرایب کنین و مرا حمایت کنین با یک لایک و سابسکرایب و زنگوله را فشار بدید تا اولین ویدیویی که ما اپلود مونم، ویدیویی که اپلود مونم، شما بتونین از او خبر شین و سل کنین. و دوستای عزیز، امروز مینگرین لټه گاج، دیگه کالای دو دامنه پوشیدم، خود خو کاملا حاضرگی آماده کردم و همی حاضرگی از اینجا معلوم میشه، کمک فهمده میشه، شاید فهمده شین که ما می‌خوایم امروز یک تکی آماده کنم، تکی ده داش پختنم و امیدواریم که دوستای عزیز شما خوش بایه. اگر خوش اومده، اگه دفعه خانه پخته کن، خیلی خوب شی مایه. و بلده کسایی هسته که تندور نداره، تندور مثلا تندور گازی یا مثلا در هر جای خارج از افغانستان که باشی، مثلا یا پاکستان هم فکر کنم بچم دره یا نداره، خبر ندارم، پاکستان نرفتم. و امی مثلا کشورهای اروپایی دیگر هر کجا باشین داش دارین، داش می‌تونین تکی پخته کنین. کسایی که دوست داره، حتی می‌تونه این مردا پخته کنه، مردایی که مثلا کمک از خود خو علائم حیاتی نشان میده، مثلا به جدا از کار کس اگو مردا کس قدر خوب هوش داره در دیگ و مثلا در آشپزی چیزا، می‌تونه بلده پخته کنه، نوش جان کنه. و دوستای عزیز، شما تا آخر ما قنجاز ما همراه باشین که ما چه رقم جور مونم، می‌تونم یا نمی‌تونم. و به خاطر مواد لازمیش بلدش نشان میدیم. ما کمک گرفتم شیر سرخ کدم، روغن مایع و نماگه و تخم مرغ. تخم مرغ ما وقتی گرد ننم، به خاطر که تخم مرغ کم معده درد نه، از او خاطر. شما دوست داشتین تخم مرغ هم می‌تونین سخنین. دیگه ما بسم الله گفته شروع نم. از او چغله پیله که تا ما مونم روز شاو موشه. گرچه نی آرد تمیز هم هسته، ولی بلده به احتیاط ما می‌گیرم غلبیل هم مونم. خمیر کدم، میشتم اونجی تا او خمیر شنه. دیگه تا مثلا زمان می‌گیره، نیم ساعت بیره، 1 ساعت شاید خمیر شنه. تا او وقت هم بیکاریم. خواستم تا او قیتا بیکاری خد شمو دوستا هم قصه کنم، هم مثلا فعالیت هایی که ما د ماه رمضان انجام دیدم چی کار بوده و ما د ماه رمضان که بود دکتر میگم، کار نرفته بودم و مکتبام رخصت بوده بلده 2 هفته. امروز هم شنبه، صبا بخیر دوشنبه مکتب دوباره شروع میشه. از او خاطر ما خواستم دوباره بلده شمو امروز یک ویدیو جور کنم، بلده شمو دیر شده یک ویدیو جور نکردم و امیتر ما چی کارا کدم بلده شمو قنجقه شمو شریک کنم، بلده شمو قنجقه شمو بگم شریک کنم خاصه. و از اول بلده شمو بگم که ما اینخم د ماه روزه اینخم دستگیری بفتم. دیگه اینخم ریزگک ریزگک، بچم نقش معلوم میشه یا نمیشه و اتری. دیگه دوستایی که مثلا ما خود معمولا کس خوش ندارم وقتی که بیکار باشم، آدم اینجی بیکاری خودش یک مرضه بلده از ما. مثلا آدم یکم افسرده، غمگین، سردرگم میشه. ما بخاطر که بیکار باشم معمولا مکتب برم مکتب یا کار برم، از مثلا کار نباشه، مکتب هم نباشه، ما مثلا ایت کارای خانگی ر مونم و بعضی مثلا کوک منه و ما کوک اینجی کس تیکیش پیدا نمیشه، تیکه کوک خیلی گروی، مثلا بخوای یخن مخن کوک کنی کم سخت هم زمان گیرم است، ولی تاش پیدا میشه، تار و کشنیل این چیزا پیدا میشه ما می‌گیرم. و این هم می‌تونین یک چیزی مثلا چیزی هم بگیم پیشقابی می‌تونین استفاده کنید، زیر چایبری می‌تونین استفاده کنین، دیگه هر چیز شما خواستین، زیر تاغار مثلا که ترش جور کنین می‌تونین استفاده کنین، دیگه هر چیز شما خواستین جور میشین. و یار دو با هم سیټه و یار دو جور کدم و اصلا چند چیز دیگه جور کدم، ما زیاد رفت نوردم. و اینی چادر یک دانه بلده خو بفتم، بلده خو ده این خمی. دیگه شما نظر بدین چی رقمه. دیگه نقش هم کسته اینتریه، بچه معلوم موشه یا نموشه. و حالی فعلا کسته ما چی موفم؟ کلیشی، چادر شیه و اینی هم کلیش، هنوز کلیش بفته نشده، کلیش رفته ما بفم و اینی هم کلگک چی و چند چیز دیگه هم هستم بلده شمو نشان بدیم. و یک چیز دیگر که بفتم، یک کوزه بلده شمو بگم، چی هم بگم، یک رقم گله اینتری. از بیکاری دیگه اترای شیم. گفته آبم که میگه بیکار که مندی تو چیزا چرا جور نی؟ دیگه بچم خوب شه یا دیگه شما نظر بدین، نظر از خودم خوب شه. خاطر خوش مایه، بافت خیلی خوش مایه. و یک دانه کلی پکول بفتم اتری. باشه که ما امتحان کنم. نه، فعلا نمیشه به خاطر که ما موی خو بسته کدم نمیشه، ولی خیلی خوب شی مایه، یعنی بشوشی و یک بوشی مثل کلی پکول وری معلوم میشه. و یک دانه دیگه هم که استه زیر چایبر بگیم یا زیر هر خل که شما خوشش دینی، معمولا زیر بشقاب استفاده نه معمولا. و اینم دستگیر شی سیر ازی و اینم دیگه دستگیر شی. و اینیا بود یک فعالیت هایی که ما د ماه مبارک رمضان انجام دادم. و تار ازیر ما از اسپاتلایت می‌گیرم و ازیر هم نخ استفاده نم. مثلا رقم رقم چی که بری رقم رقم نخه باز خوب و بد داره. ایناش باز کسته خیلی خوب شه، کم قیمت است ولی خوب شه، نرم مایه بافت شی. و ما بلده کلی خو از ای تار استفاده نم. بلده چادر شی ای کسته شش تاره، ما را 2.5 کدم، این رقم پیت کدم بلده چادر شی بخاطر که نازک بایه. باش کجا شده؟ بخاطر که نازک بایه ما را دو شخ کدم، سه تار جور کدم، بلده چادر شی نازک بایه و بلده شش تار، ای شش تاره، اما تو شش تار مافم و ای را باین که با هم بوفیم. یا دوستا اگر خوش داشتین، اگر می‌خواین مثلا کسایی که شوق داره و چیزی ازی را یاد بگیره، طریقه بافتن ازی را می‌تونین کامنت میدین، بلده شمو طریقه بافتن چم اگر خواستین بلده شمو جور نم، اگر نخواستین که هیچ. و از یک کشنیل هم بلده جاکت استفاده نم. اگه نفر جاکت ماکت یا مثلا دستکش هرچی جور کدی. یا کسایی که از دو شیخه یاد داره دو شیخ هم می‌تونه جور کنه و کسایی که مثلا از او قد دو شیخ بافته نمی‌تونه، قد یک شیخ هم می‌تونه خیلی چیزا جور کنه، خیلی قشنگ قشنگ چیزا رو جور کنه. ما یعنی ایر مافوم تا مثلا تا وقتی که مثلا امو هزار نقطه آردم خمیر موشه دیگه، بخاطر که بیکاریم ایره مافوم. و دوستای عزیز، لطفا چینل از من لایک کن، سبسکرایب کن، بخاطر تشویق از ما، بخاطر که ما بیتونم ویدیوهای بیشتر با پر انرژی بلده شم جور کنم. ما رو تشویق کنین و چه رقم برنامه خوش دارین بلده شم جور کنم. و فعلا که استه ما می‌خواستم خیلی ویدیوهای خوب خوب جور کنم و بخاطر که یک ما دوستیم نیسته، یک نفر نموشه، رفته ملبورن و بخیر که بایه دوباره ویدیوهای خوب خوب بلده شم جور کنم. و امروز بخاطر که همی سوژه پیدا کدو در یوتیوب واقعا خیلی سخته که هر روز تو یک دانه برنامه فکر کو، تو چیز خیل جور مونی، چیز خیل باید مثلا هر روز یک ویدیو کوشش یک ویدیو خوب جور کنی، ولی خیلی واقعا پیدا کدون سوژه خیلی سخته. و امروز ما فکر کردم چه کار کنم. خانه هیچ کس هم نیست، خانه دیگارا رفته بیرون. دیگه ما خانه بودم، امروز گفتم که چه خوبه که امروز بیرون. لب تا شکر دی، لب تا شکر دی، مه خندای تو دیدم، مه خندای تو دیدم، یک عالم امیده ده چشمای تو دیدم، ده چشمای تو دیدم. چی نسبت دره بند دل با ستاره، دره با ستاره، چی نسبت دره بند دل با ستاره، دره با ستاره، ستاره ره ده جیلی مویای تو دیدم، ده مویای تو دیدم، یک عالم امیده ده چشمای تو دیدم، ده چشمای تو دیدم. تو میخندی گلها میخنده قد از تو، میخنده قد از تو، تو میخندی گلها میخنده قد از تو، میخنده قد از تو، دکانی عسل را ده لبای تو دیدم، ده لبای تو دیدم، یک عالم. 15 دقیقه پوره شده دیگه. یالی ما بخیر بسم الله گفته شروع نم، بخیر پیش کنه. خودم بلد نیم، چمستوم نیم، ولی خود چمستوم دیگه. بسم الله گفته شروع کنم. زولی خو مو تکه کردم بخاطر که یعنی چیزا کلانه، یعنی کلانه. امیده ده چشمای تو دیدم، ده چشمای تو دیدم. دو ابروی تو پلی صراط بهشته، صراط بهشته، دو ابروی تو پلی صراط بهشته، صراط بهشته، بهشته ده زو چالی گمای تو دیدم، ده گمای تو دیدم، بهشته ده زو چالی گمای. دست تو ده دعا بود. خب دوستا، ما ایره ایشتم برای چند دقیقه که تا ای پخته شنه. بخیر پخته شد، باز بیرون نم. دوستای عزیز، به نظرم که پخته شده. بر کنیم، سیل کنیم که به نظرم که پخته شده. بسیار قشنگ پخته شده. اینه. اینه دوستای عزیز، اینم از این تیکی که ما پخته کدم. البته یک دانه پخته کدم و کټای یک دانه کافیه برای 2 روز از مو، 2 روز یا 3 روز بسه، وقتی که یک صبحانه خورده میشه دیگه. و امیدواریم که شما دوستای عزیز خوش آمده شه. و ایرم ما میلم کم ذره یخ شنه، از او پس میگرم قد چاقو لش مونم. دوستای عزیز، اینم از پشت تیکی، بسیار خوب شده، پخته شده، خیلی هم قشنگ. پشت روش خیلی اردوش یک لی پخته شده. لب تا شکر دی، لب تا شکر دی، مه خندای تو دیدم، مه خندای تو دیدم، یک عالم امیده ده چشمای تو دیدم، ده چشمای تو دیدم. چی نسبت دره بند دل با ستاره، دره با ستاره، چی نسبت دره بند دل با ستاره، دره با ستاره، ستاره ره ده جیبی مویای تو دیدم، ده مویای تو دیدم، یک عالم امیده ده چشمای تو دیدم، ده چشمای تو دیدم. دوستان، دیروز تیکی پخته کدم، میگه شعر یاد آمده، میگه الا دختر که بابایت فقیره، به زیر چادرت نانی پتیره، به دیگا می‌رسی میدی نیمی پتیر، به ما که می‌رسی مگی خمیره. امیدوارم دوستای عزیز خوش آمده از این شعر. قنجقی هم تیکی می شعر خوب سلامت گفتم بلدشم. خب دوستای عزیز، اینم بود از این تیکی پخته کدن از من. امیدوارم خوش آمده شه. اگر ویدیو خوش آمده شه، لایک، سبسکرایب یاد شم نره. اگر لایک، سبسکرایب نکنین، دفعه اول سیل مونین و زنگوله رو حتما فشار بدین و جهت حمایت از ما فقط یک لایک، سبسکرایب کنین. بخاطر هیچی شما کم نمیشه، 1 ثانیه وقت شم نمیره، حتی نیم ثانیه هم وقت شم نمیره که یک لایک رس دین. و اگر شما لطف کنین برای از من کامنت بدین و نظریات قد ما شریک کنین، تا بگین اشتباهات از من که در ویدیو، مثلا بعضی هر چیزی که خوب کامنت، مثلا مثبت، منفی، منفیش نه دیگه البته، او مثبت ها بدین که ما خوشحال شنم و ویدیو پر انرژی با شوق بال شم یک ویدیو بلده شم جور کنم. و ای دیگه تشویق شما دوستای عزیز که ما بالا میشم بلده شم ویدیو جور کنم. اگر نه ما کجا آشپزی ده کجا؟ ما بخاطر ویدیو میگرم، گفته آبم کسا کاری خوب است، می ویدیو هست و چیز پختنی. و ای ناگفته نمنه، ای اولین بار از ما تیکی پخته کدم، ولی خیلی خوشحالم که خیلی خوب شمده و روزین بویش هم خانه را چنگ زده گرفته، خیلی هم خوب شه که جایش خالی قنقه سبد تیکی خیلی نده بیش میمادم می‌دیدیم. و همین که میگن ناد ده تیکی کرد، تیکی بازی کرد دیگه. ما تقریبا هموت شده بودیم دیگه. امروز یک تیکی پخته کدم، خیلی خوشحالم. و دوستای عزیز، امیدوارم که شما خوش آمده شه از این ویدیو. اگر خوش آمده شه، بلده خو جور کن، تیار کن، بخورین، لذت ببرین دیگه. تا ویدیو بعدی و برنامه بعدی دیگه، دوستای عزیز، خدا حافظ.